ان کي پناهه ۾ ڪري ويهاربو آهي. سرتين کي چڙي اڌيون، آئون سيج کان هيٺ ڪونه لٿي آهيان. نئين ڪنوار جيڪا هوندي آهي، جنهن جي. جي ٿورو هيڏانهن هوڏانهن هلندي ته اهي نوان ڪپڙا لڙجي ويندا آهن مٽيء ۾. چڙي اڌيون، آئون سيج تان هيٺ ڪونه لٿي آهيان. ويٺس ڪالهه وناهه، منهنجي ڪپڙن لئون لڙي. لاء ميندي لطيف چوي ڏنم پاڙي چل پناهه. ڪنوار کي سرتيون ڦري وينديون آهن پناهه ۾ ويهارينديون آهن. لاء ميندي لطيف چوي ڏنم پاڙي چل پناهه. جتي پڙا گهميا پنهل جا تن ڀيڻين لائي ٿم باهه. جتي نه پنهل جا ماڙهو پئي هليا شادي وارا ته انهن ڀيڻين تي هاڻي باهه پئي لڳي مون کي. جتي پڙا گهميا پنهل جا، تن ڀيڻين لائي ٿم باهه. ڦرجي آئون فقير ٿيس، غريب ري گناهه. اٺن جي پٺيان آڙيء جون، ڪو منهنجو مرڻ جيڏيون. سي اتي رواني ٿيا. تاڻي پنهل جي پويان مون کي ضرور وڃڻ، منهنجو ڀنڀور ۾ ڇاهي. سرتين چوڙي مائي سسئي. ساهيلين چيو ته مائي سسئي، اسان توکي اڳي ئي پئي جهليو ته پرديسين جي محبت نه ڪر. پرديسين جي محبت مان ڪهڙا نتيجا ملندا؟ هو ته پنهنجي ڀائرن سان پنهل ويو هليو. هاڻي تون جبل پهاڙ ۾ ڪيڏانهن ويندين؟ هاڻي شهنشاهه لطيف ٿو چوي ته سرتين سسئي کي. ڪهڙا طعنا مهڻا ڏنا. شل جالتي چوين ته مڙئي مڌ ڏي آيون، مڙئي مڌ ڏي آيون، سرتيون ۽ سهجا. ٻيون ته سرتيون هيون، پر جيڪا سهجا نالي سوناري هئي، اها بلڪل سسئي جي قريب ساهيلي هئي. اهي ڪهڙا طعنا مهڻا ڏيڻ لڳيون. سسئي کي ڪهڙا سرتين طعنا مهڻا ڏنان. شهنشاهه لطيف ٿو چوي ته مڙئي مڌ ڏي آيون. هئي لا ٻيلي سرتيون ۽ سهجان. سي مڌ چئبو آهي زائفان کي. مڙئي ٻڌ ڏي آيون سرتيون ۽ سهجان. ال سفر ڪتت ملن نار هاڙي هو تهيان. ال سفر ڪتت ملن نار هاڙي هو تهيان. سڱ صراط المستقيم تنهنجو آهي ته ڪونه اڳيان. سرتين چوڙي مائي سسئي تنهنجي مائٽي پنهونء سان ڪهڙي هئي. جي نه مائٽي هجي ها ته توکي ڇڏي ڪيئن وڃي ها. سڱ صراط المستقيم تنهنج آهي ڪو نه اڳيان. توکي ڪيچي نيئي دا ڪياڙي مٺي جو تنهنجو نينهن نفاق سين. هو ڪيچ جا ٻروچ توکي ڪيئن وٺي ويندا جو تنهنجو اوچتو نينهن لڳل هو پنهونء سان. سرتين ڪيچڙي اديون منهنجو اوچتو نفاقي نينهن ڪونه هو. ڀلا ڪڏهن کان وٺي تنهنجي پنهونء سان محبت هئي؟ شهنشاهه لطيف چوين ته جڏهن ڪن فيڪون چئي. ڪن ف جي اکر سان اسين زمن، زمين، آسمان سڀئي پيدا انهي ڏينهن ٿيا هئا. جڏهن ڪن فيڪون چئي نيو آرياڻي ارواح انگت اڳهي لکيو هو منهنجو ميثاقا. انگت اڳهين لکيو ڪو منهنجو ميثاقا. من طلب شين جدوجد اتو علي شاهه. اڃا هن حديث جو آسرو مون کي آ. پنهل جي پيغام تان منهنجو سسي صدقي ساهه. اوهين ڀينر دعا ڪجان ته مان ميڙائو مون ٿئي. سرتين کي چڙي اجون مون کي دعا ڪجو آئون پاڻهي ٿي پنهونء ڏي وڃان. ڀنڀور ڪو نڪتي آ. سسئي جي سرتين وڃي ٻڌايو سسئي جي ماء کي ته مائي هو اڪيلي زائفان ٿي وڃي جبل پهاڙ ۾ ۽ اهڙيون آفتون آهن جو سسئي کي زندهه ڪيئن ڇڏينديون جو مڪران کي پهچندي. سسئي جي ماء کڻي اچي ته سسئي بيٺي آ ڀنڀور کان ٻهر. ماء ڪهڙا طعنا مهڻا سسئيء کي ڏنا. گهٽ ڌڻي چوي ته ڪيئن اڙائي پانڌ پلو. لئو پرڏيهن سين. مت ٻوڙئيڙي سسئي ڪئي ڪوهيارل ڪيئن ڪانڌ. تو رلي ڀائي پيراند ڪو ٻانڀڻ عشق ٻروچ جو. مٺي پنهونء جو عشق تو راند ڪري ٿي سمجهو. کٽيء لئه کاڻي. کٽيء لئه کاڻي. هئي لات ته لاتي پرت پنهونء سين. سهيو سکيو هي جندڙو، سو ته ڄيري وڌئي ڄاڻي. اڃا هاڄون هوتاڻي، تو سس صبح ڪندا ٻيو سسئي. جن جبل پهاڙ ۾ ويندين، ته اڃا وڌيڪ توکي تڪليفون ڏيندا. ماء کي چوڻ لڳي، اڙي امان! ماء کي چي، امان توکي منهنجو لاچار ناهي. باقي مون کي نه شادي ۾ جيڪي رات ٽپڙ ڏيج ۾ ڏنا اٿئي، سمجهي ٿي ته اهي نه سسئي پاڻ تان کڻي وڃي. اهي ٽپڙ لاهي ماء کي اڇلي ڏيڻ لڳي. شل جا لطيف چوين ته وٺ سنڀالي سا. ڏيج ۾ هڪ سا ڳڻائيندا آهن. وٺ سنڀالي سا، تنهنجي ٻانهين ٿي ٻورا ڪريان. طعنا مون کي تڏهن پئي ڏئين. طعنا مون کي تڏهن ٿي ڏئين جو مون جيئن مٺي ماء. آريء جي آڪاهه مون کي رلايو آهي روهن ۾. مان تون ويهاڻو وار، مان ويهاڻو وار کڻ پٿراڻي پنهنجي. جيڪي ڏنو ٿي ڏيج ۾، سو سڀئي اڄ سار. آئون ته وڃان پئي وڻڪار، مون ته ڏٺو پير پنهل جو.